دو خلپہ نی عشق ٹی گرم اونا تار اسے، دو خلپہ نی عشق ٹی گرم اونا تار اسے، ہچ متو معلوم کنے دا بے وفا تا شہر اسے۔ ہندا سر۔ واہ ماما واہ، زبردست شعر اس بنفیس ننے۔ آبوس بھی تیار مسک۔ اونا بھی مزہ مچے۔ او دا سر۔ او۔ بش ایتے سر، بش ہراڑے مچے۔ ہنداڑے تے۔ نا سائیڈ اسے آ داڑے۔ ہاؤ ماما، زبردست مسک شعر نے، ماشاءاللہ۔ جی ہاں۔ ماما، شعر تے بنگس، ماما محمد خان کہ بہترین شعر، داسہ سندھی رہینگانے شعر نے۔ سندھی کلام اس بھی مرے، انتئے کہ ننا ہمسائے پورا او کرخ ئنا کیرت نا ایمون سندھ ءِ۔ سر، صحیح، حاضر۔ او سندھی او شعر اس مرے تہ گڑا اوکا پد والا۔ سر، ننا جلال چانڈیا پارے۔ ہاؤ۔ کہ سنگت آک کنا پاریر انتے اونا دوست اوڑان کرے ناراض ئسک، دا پارے کہ ای نا دے کرے ہنام تخوفٹ۔ ہاں۔ دا براہوئی اٹ من تفصیل ات کیوہ، سندھی اٹ پاس سندھی اٹ کیوہ۔ گڑا کرے دادے سنگت آک بسر زور اٹ ہنام تخار دوتا تہ۔ ہاں۔ پائے نی کہ پاریس ای دا ہنام نیان بغیر کروفٹ، نی امر ہنام تخانس۔ ہاں۔ داسہ انت پاننگ ٹی شاعر جلال ننا۔ پائے کاڈم وہ عید ملائی آ، زوری سنگت نا مہندی لائی آ۔ کاڈم وہ عید ملائی آ، زوری سنگت نا مہندی لائی آ۔ مڑی رسم دنیا جی ملائی آ، زوری سنگت نا مہندی لائی آ۔ پر بھی منهنجو عيد وڃائي هيل به ڪونه آئين، او يار هيل به ڪونه آئين۔ پر بھی منهنجو عيد وڃائي هيل به ڪونه آئين، او يار هيل به ڪونه آئين۔ اي عيد خيرن جي آئي آ، زوري سنگت نا مهندي لائي آ۔ مڙي رسم دنیا جي ملائي آ، زوري سنگت نا مهندي لائي آ۔ ماڻهن عيد نماز پڙهي، مون بيٺي ڪيو ماتام، الا بيٺي ڪيو ماتام۔ مون پاڻ تي خلق کلائي آ، زوري سنگت نا مهندي لائي آ۔ مون پاڻ تي خلق کلائي آ، زوري سنگت نا مهندي لائي آ۔ مڙي رسم دنیا جي ملائي آ، زوري سنگت نا مهندي لائي آ۔ بس سر۔ ماما زبردست، است ننا یقین کیس خوش کریس۔ نہ، نہ، زبکو۔ سر، کلام رستے پاتنو ڈگنے منے گونڈ گونڈ کرو۔ ماشاءاللہ، ننا است کریس خوش۔ داسا بوتل اس مرے؟ جی ہاں۔ ہاں؟ کمبو سنگت آتے تو کنے صحیح دونوس مرے داسا۔ ارا براہوئی۔ اسس پین بھی چاو محمد حسن شوق کننگ ٹی اس۔ یار دا آبوس ما بننگ ٹی افک ہرا دے۔ آتا، آتا، آتا کے۔ داکا بوتل بھائی شاغسا کو ہچ کس تینا مرضی اٹا۔ گلاس آک مون آٹو نما۔ کنسا کبو ماما۔ ہو۔ ماما۔ چلو، ہلسا کا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہفسا کبو بھائی، بابو، جبر۔ مچ، مچ، دیر میں دوتے سر، بوچا تا تو۔ ایوا مچ دروٹ ہمیں تین کے شام آن ہمیڑے کنوٹ اراغا۔ ہو۔ ہو، صاحب کے کرے، دا تن کشے بسر، دا توپ اسے۔